نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ معزز کارکورکان بسسمن خدمت، السلام علیکم ورحمة الله وبرکاته۔ ابا سو سرپشتی honourable DPO صاحبو اور چترال پولیسو in general ابا انتهایی شکرگزار که چترال ادرینی ہیا خودکشی و روکتھاما اور رویان سمجھاؤ کو حوالات اور رویان مجھے انتہائی شیلی اندازہ awareness پھیلاؤ کو کیا بہترین رول کے ادا کرنیان، ابا ہتن صفن شکریو کرمان، ابا بہت زیادہ appreciate کرمان۔ جہاں تک ہنونو مختصر پیغام و شیر اس پر صفن حیلو ہوش کو ضرورت شیر کی انسانی زندگی صحت و حوالہ کی لولتم ای جسمانی صحت شیر، ای ذہنی صحت شیر۔ جسمانی صحت تو 100% تعلق کیا شیر سے ڈاکٹر شیر ما گبال کی ٹھمیتے ما ڈک کی ٹھمیتے نہیں، اور خور جسمانی کے مسئلے کی ہوئی آوا اس تو ای بھی ڈاکٹر بسیان ہتر علاج کرے سیان، دوائی گانے سیان، diagnose system بیان۔ مگر ذہنی صحتوں کے تعلق شیر معززین حتی کو زیادہ تعلق ماحول سو شیر۔ ای دورو ادرینی ای جاو ای جور ای نان ای تات ہیس غیش زندگی کو کو نبو ہے انسانی nature کی ہورو ای ماحول سو جستا حل بیتی زندگی کرے لک، لہذا ہورو ماحول کی جمع شے ہورو ذہنی صحت جمع بوئی، ہورو ماحول کی سستی شے ہورو ذہنی صحت ٹکا دی شم اثرات پارنی۔ اگر کی ہورو ذہنی صحت pure medical case doctor اور treatment کروئی، مگر اگر کی society و ادرینی ہورو ماحولا ہورو خیالاتا ہورو زندگی و ادرینی کیا concern کشینی حتی کی صحیح address کرونو نو باوشتائی، یقیناً his ذہنی بیماریاں یعنی mental health تو situation مجھے بھی اور حتو extreme نتیجہ کیا ہوئی، extreme نتیجہ ہٹ ہوئی کی ای time ہٹ تاریخ کی his دنیا تمام ماحول اری ناامید ہوئی اور ہش قدم گنے کی ہے خاندان ہے دورو روئی ہے family سب حتوات جاگ ہوئی۔ ما محترم کارگورگان یاد لکھور کی ہے ذہنی صحت و تعلق ماحول و شیر اور ماحول و سوزیک آوج تو تن جورو تن جاو تن برارو تن استرو دوری اسیرو رجایو یا ما دورا حلبک ما ای مطلب ہے کہ خوبش تو ہتن صفن قدر و عزت و respect و ہتن احساساتن خیالاتن خیال و لکھک اس پر بحیثیت معاشرہ اس پر سورا فرض اور ہتن کی نولا کتام اس پر معاشروں کی کوستن انتہائی پریشان کن سوزیتم، یقیناً ہتے نتائج اچھا شوم باو اور غلط result انٹے اس پر پشتا گیاوشینی اور مستقبل دیبونی اگر اس پر ماحول و بہتر سوزے کو نہ بتام۔ اب جترو مثلا سا پشتا دیکھ مشکل۔ اب لو education ہنون کیا کہ تعلیم و مقصد اس پا عام generally ہوش کرونو بیان تعلیم و مقصد ہے سنو کی ای جم نوکری کا کی گانتا ہے او مطلب تعلیم تو بھی رہا ہے اور کا کی بہترین تعلیم حاصل کو سجستا دی کہ اگر فی الحال ملکی معاشی حالات ان پشت رکھی کی تو نوکری ملا نو بیتی شیر ہورو مطلب ہشنو کی ہورو ہے تعلیم شوم بھی رہے۔ اس پر تعلیم و کیا کوری اس سی اویل اسکول اجیلیان نمبران سو ضرب دوسیان کی ہے جام نمبر گنا اور اوتن اجیلیان پریشان کو کو مجھے خورو سو تو compare کو من کی فلانیو جاؤ فلانیو جور نمبر گانتا ہے اور اسے result حاصل آ رہے، لہذا تو دی کو رہے ما اجیلیو مجھے پروردگار عالم ہو سکتا ہے ای خور field education ای خور field knowledge چے علم تو مجھے پسی سور متن اجیلیو قدرو چے عزتو کوری نمبر نو تو عقلی ترقیو تو وہ معاشرو ادرنی اخلاقی ترقیو چین علمی ترقیو بارا ما سوچ کو ضرورت چھے۔ ابلی حال مسا سفند گزارش کی ہے کہ علمو تن اجلیان سورا بوجھ مسوزاو، علمو تن اجلیان ترقیو تن ذریعہ سوزاو، تن اجلیان شیلی support کوری کہ field کیا تے بہتر تعلیم حاصل کرونیان حتی field حتی تے شاباشی تفالا کور بجائے کہ خورو مثلا گنی پسا حتی pressurize کومی اور امتحان و time آتا تو تعجیلی امتحان اور زیادہ کی تپوشی بہتیران ہوش کو کی ای جم ننتا تو رولو تو ہٹے ما ادا کوری کو نبوسان جولو۔ اس پر کیا کی شادی کوری سیاں معززینان ہیلو یاد لکور کاندور کی ماہ پیغام و کار کرو میں اس پر اولی حال ہیلو خیلو رکھام کی تان جورو تان جاو شادیو کورے کوٹا ما ہر تان کیا کی matching شیرہ سے برابر با۔ ژور اوچے ژاؤ تان موژی عقلی لیول دی برابر بار، ایجوکیشن حسابہ دی کہ برابر ہونی، ہیتان مستقبل و زندگی کیا کی شیر ذہنی ہم آہنگی و بیسا شیلی پشتی بھی کو بونی، ادروائز ہیتا موژی گیپ پیدا بونی۔ ایلو جولو ہے کہ دوراری ژورو اپنے زبا اس پر ٹریڈیشن کیا کہ چترارو ادرنی شیر اس پر ہر جٹشین کی شاید ہنون ہے جور ہے دورار بغائے ہمیرا آج ہورو دور ہسے ہیا ہورو دور نو رکو۔ خدا نخواسته حتی دورا تو مسئله کی ہوئی یی دورو تو بان کوری سوس هورو تن مشکلات بزیادہ بونی۔ حتی ای دورا تو عزت تو چقدر نہ ہوئی، ای دورو تو بان کیا رو تو خود کیا خیچی گوئی، زندگی و خاتمہ خیچی گوئی۔ تو کی نانتا تورا کی تو قدر تو عزت تو ریسپیکٹ کی شیلی کوری کوتا نو تو مشکلات ہوش کیا رو تو مسائل ہوش کیا رو ہسے شاید ایکسٹریم قدم گانی کر پرشتی۔ اوے تانا سا کی تیلو دوئی کی ماشیرین نان ماشیرین تار برار استار متن ہے مسئلہ شیر کو دنیا کیا دی مسئلہ ہشنے کی کیا تو ایڈریس کوری نو گوئی۔ لہذا تن اجیلین دورار اپنے ذکر ٹریڈیشن، مگر ہر دیار منظور، دماغ منظور، محبت منظور، حتی تن تن محبت، تن قدر، تن عزت، تن رسپکت، تن خندن همیشه حاضر جو شور، شامل جو شور، تاکہ حتی ہش محسوس نہ کونے کی ہے دورا میمون زن ہوئی ہے دوری ما قدر نہ ہوئی، ما ہمیشہ کیا زندگی ہے دنیای نہ کرے۔ جولو ترویلو ہے کہ اب ہے وہ دینانتا تن تو گزارش کوری ماشکیم کی تن اجیلن ٹکا ہے نظر دلا کھور کی حتی کو سو تعلق آسونی کو سو لودونیا حتی تان رویان سون معاشرو ادرنی صحتمند معاشرو حصہ آسونیا نو کہیں پروردگار مکرا ای ہر تعلق آسونی کی حتی تعلق نتیجتاً ان کے خطرناک ہوئی، سسا خوش کورا کروئی۔ تان اجیلیان جب تک حتت عقلی لیولا پختہ نو بونی، نانتا تن ذمہ داری کی حتت تان گیکو بیکو نشیکو ریپیکو سورا نانتا خیال لکوئی، حتت ٹکا غچ لکوئی، تاکہ حتت تان خدا نخواستہ کوس ہوستا حتت کیا دی قسمہ بلیک میل موبانی، اور حتت تان جانوتن، تتان علموتن، تتان تعلیموتن اور تتان قدروتن کیا قسمہ نقصان نو دورا۔ معززین، نه سجوستا وای میدین مشکین پس صفان ما ہے میسج۔ انسان بیک وقت جو تعلقات حصہ ای انگریزی رنین کہ horizontal relationship ای vertical relationship۔ یاد لکھو، قرآن کریم دی ہے واضح شیر کی الا بذکر اللہ تطمئن القلوب۔ صرف پروردگار و ذکر کیا کہ شیر انسان و ہردیوں تے سکون ہوئی، خدای سو تعلق کی تا پیدا ہوئی، اصل سکون ہے رشیر۔ دنیاوی تمام دولت، قدر، نوکری، گاڑی، سسٹم، جائیداد ہمیں کیا کشینی کہ ہونی تو مطمئن کی نہ ہونی نو، مگر خدای و پاک ذات ہمیشہ تسل موجود ہے۔ تعلق کیا کہ horizontal شیر انسان و تعلق انسان و سون، انسان و تعلق ماحول و سون، انسان و تعلق نوکری و سون، انسان و تعلق زمین و جائیداد و معاشروں و سون، ہمیں تعلق ہمیشہ فرسٹریشن، پریشانی، غم اور ایک قسم دنیا ادرنی نفس نفسی و عالم انسان ہے ہمیشہ پریشان رہا بیچو، جبکہ ورٹیکل ریلیشن شپ اللہ و ذات و سوشل انسانوں۔ یاد رکھو کی اصل سکون قرآن کریم ہے وہ دین کی انسانوں خدا سو تعلق بنیاد ہوئی۔ لہذا دنیا ادرنی کیا کرم کی تا مرضی چے تا حسابہ نو بکشیر، تا ذہن و تا آئیڈیل سوچو حسابہ کی نو بکشیر، پریشان بھی کو ضرورت نہیں کی اللہ تبارک و تعالی پاک ذات تسن موجود، اور تن مجھے ہمت پیدا کوری، تن ایمان و مضبوط کوری، خدای و پاک نامو گانی کی تو ہمت کوری پشتی بغاو تا کرم تن آسان باو گونی۔ ہر مانی ایمان والو کرم نو ایمان والا کا کیستا ہے اللہ صورتان بروسو مکمل کوری، تن زندگی و شیری گانی پشتی بھی۔ باقی مسائل مشکلات انسانو زندگی و حصہ با مختلف مسائل جنی آواتان جو دینو مشکیم۔ آخرا عمر خیام رباعیات مجاری ای انتہائی شیلی کلام عمر خیام لکتی سو کی روز کی گذشت ازو یاد مکن، فردا کی نامده است فریاد مکن، هر نامده و گذشته بنیاد مکن، حال خوش باش و عمر را برباد مکن۔ همه معنی انتهاییش خیلی۔ روزی که گذشت از او یاد مکن، کیا انوز کی تا جم ایکسپیرینس نو بیتی پای بیشه تو او بار بار تن زندگی انگی تان سور پریشان مکو۔ فردا کی نه آمده است۔ فریاد مکن. چجو گه بویره دی تان سرو پریشان مکو، خدای تاس ناسور. هر نامده و گذشته بنیاد مکن. بغدوان چه نوگیروان تن کھتا بھاری کوری تان سرو پریشان مکوره. هتان بنیاد سازه تن زندگی و تلخ مکو. حال خوش باش و عمر را برباد مکن. تا پشت که زندگی شیر الله و شکر کوری، هر خوشان حال بوس، تن سرو پریشان مکوره. الله تک اس پا سفر یقین، اس پا سفر ایمان، ہے امید کو رسین کی اس پا چترال پولیسو ہے بہترین سروسز آنسو جستا، اس پا خود stakeholder ان awareness آنسو جستا، جماعت دی کی اس پا سوسات پہ تمی، اس پا ہے معاشرہ کندر اس پا براگنی استاگنی کی حتت معاشرہ ری frustrate بیتی extreme قدم کیا کہ گنین حتت ان کنٹرول کو کا اس پا ای بیتی قدم کی اس نے تم یقیناً اس پا ہے ای مشکل کے کی مرحلہ شیر حتی رین شیری پا شخصی کو بوسے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.